واقف تمام. تقول يلا مقابل، انا اقول لك وش مقابل؟ تقول لي اعطيك فلوس، وانا ايش اقول لك؟ تعال انا بسوي رياضة ترى، وما تعرف انزل تبش واحدة بوكس هنا الين تسوي شي، واحدة تاخذ لك في خشمك، okay، والثاني هنا والثالث هنا، خلاص تموت. إنا لله وإنا إليه راجعون. تودعين من الدنيا، أهلك يبكون عليك من يد منو؟ علي. عشان طلبت مقابلة. تقميص يا جماعة. شوف الجرأة تكتب هنا في الكومنت مقابل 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 بس اشيل الاظافير، لانه لو سويت شي لازم اسوي لك شي، اطلع عينك. جاكي شان. بس السوريين يحبونك. لا مو انتم، انا احبكم يا سوريين، مو يعني على راسي انتم، بس في واحد تقول لي مقابل، بس انا ايش اسوي؟ بس ما اشيل الاظافير، ما اقدر اعطيه بوكس، اسوي شي اصير جاكي شان. كسرت الجوال واسوي له كذا كم بيبي كم، طعن في عينه، اطلع عينه، وهناك اسوي كذا تحت طخ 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 طخ. كعب رجلي اسوي كذا طخ، خلاص ينتهي. انت جالسة رجلي انكسر اليوم، انا مليان يومين ما افتح live، كل ما اكل دواء والله الصدق الدواء الفيتامين، لما اخذت.